فلفل ميديا نايقالسي دمصي وصعات دمصي حكي دمصي حزبي نطقونا كتفتح تربارب مس حزبا كساب موداتا عوتنا نطبطا سلام كبرات تخاتاتوتي في الميديا كما يتوعلو كما يصنعهم مباركس لو معت زدلخو مدبات حدشتي واناوي حبريتا حجه مسخم تاريخي بلخو كساب موداتا تكاتلوخا بخبري عدمكم نا كل بصخا شرق بلو بفلاي ابزي غداي ناي ليبيا ازرارب خويندلو منغستي ليبيا زخونه سدتنيا ايادلني قلطيفو كاب عدي كوص الله ما يلو متنققتا هيبو كومون سوغمتي يوسدالو البزي بلوم سدتنياتات بالماما انداتو غفو اب اسر بيت اتلو دمصي كوننا يبللو مالتي خبرات حوات كلنا دمصي بتي دلنا عقمي دمصي كنسمع لهم تسفا قبر قالون كبرات تقاتاتلتي مدبنا كمزي تريو زلخم حدش كونتات انت تفتره يخيدالو اب زقرنا افريكا مالتي بفلاي كاب وغن صمدو حدش دوزدلو فيديوهات دحري مرصانا ኢትዮጵያ زخونه نعنا دسقانا اب سمايات يكون اب بايتا زخونه منقسقاسات انت تفطيرو مريت حاو خدقيريا اندابله لو معات زرقحو فيديو ناي اول سعيد مالتيو كنقربلكم هنا تغرا ابوتي دولو اتجاران فخران ابوتي دولو اتي منقسقاسات يكون اتي مدلواتهم كا ناب كوينات غوص يدمسل مالتيو سلازي كبرات حوات دحري مرصاناي ኢትዮጵያ تخونه معباليتات كله خمس خل كابزي فيديوزي تجنزب تخل الليبية بالخلسة يعتبر مهاجر غير شرعي ويتم ترحيله ما ناش محترفين بين بطاقات اللاجئين ما ناش محترفين بأي شيء لن يكون هناك أي اعتراف أبدا ناب كل بوتاتات ليبيا اتيوم زلو سدتنياتات ولا ورقه بطاقه يحلوهم ولا زخونه يكون مخنيات يحلوهم نحنا عين قبلومن عين دليومن يبلالو كم زتري وزلهم كابل علي انت يقولوا ليبيا ناي ليبياويان طراي يا سدتنيا ايد لينان يقولوا ስለዚህ كم زتري وزلهم ام منجد يكون ابغزا ابناي سراح بوتا እናገፉፍና ወስዱ ያስሩዎም ናበይ ከም ዝወስዱዎምን አይፍለጥን ዘሎ ስለዚህ ሊቢያ ክትመጹ መደብ ዘለኩም ወይ ዝተበገስኩም ሰባት ሊቢያ አዝዩ ክፉ ሕማቅ ስለ ዘሎ በጃኹም ኣብ ዘለኹም ኮይንኩም ህይወትኩም ከተትርፉ ይምዕፀነኩም እቶም ኣብ ሊቢያ ዘለኹም ይሕዋትካ በጃኹም ጥንቃቄ ግበሩ አምላኽ ምሳኹም ይኹን كل من ኣብ ሊቢያ ዘለኹ ሕዋትና ማለት እዩ ሕዋት بحماق كونتات يمزلو بدعم بحماق كونتات يمزلو في الله حجي اب صرغيا دربي يغفوفو سلازلو سب غزا خب غزوم سوغو مالو قلي ام بشارع تدربيم قلي ام ماكينه هرمم يحوات قال امو يترف بليس بجاهم ورا سلامه وسلفن وصالو من زم حواتنا فتحك مصز خيل ندحر تخوين مالتي زم ابزع عد سب زلنا مالتي حوات ترديهم تحرك تايم حماق قالو زم حواتنا سي نريمونا لنا نخولاتنا ماس ميديا رئينا سقنا يزبلنا جن فايدات بالي ولون يحوات بليس بجاهم قال معله بخنا مسألو نفتن توم كوم خد قبرو تقولوا سلامة وسلفي كتوصو تقولوا سبات كأ نجورنا نحنا خابب بشنا خنا خنوصي يحوات بليس نزومنا اللي بيا حوات ناسي نحق الزوم دمس نخونهم يحوات يطفونا له حواتنا وانت يا شعب الليبي والله حرام عليك عليش ما تخليهم يعيشوا هم مخلين بلادهم مخلين امهم وابوهم مخلين اخواتهم عليش حتى انت تجي هنا تشدهم عليش يا شعب الليبي حرام عليك والله حرام عليك يا شعب الليبي يا حوات بجاهم بليز قال نكبر بجاهم يا حوات يغني لي ريو بقىጫው ይሉ لو معلت قفايو دبهدلو إذا حبيشة كله بقى كل هذه ميدلو عصرت خلاص علينا عصرت خلاص فاضلو سبت بهالي لنا بزع عمارة أنا قال قايل لا نحنا بقى تسفى ورثنا هنا تايمو هذه من هذا الناس ترقم تبهالي يقولوني بقى تايمو
بسم الله الرحمن الرحيم. بتاريخ اليوم وتعليمات من القيادة العامة وتشكيل غرفة أمنية داخل مدينة طبرق بمشاركة مديرية الأمن والأجهزة الأمنية بداخل المدينة. قمنا بحملة أمنية مكثفة لمكافحة الهجرة غير الشرعية وضبط الشارع العام، حيث أن هذه الحملة أسفرت عن ضبط عدد 811 مهاجر غير شرعي من جنسيات مختلفة، وتم إحالتهم إلى مركز اللواء والترحيل لمكافحة الهجرة، حيث يتم اتخاذ الإجراءات القانونية حيالهم وترحيلهم إلى بلادهم. عليكم كلهم تعيشوا في العالم. انا اسمي شلة 24، انا اعيش في هولندا. انا نتكلم يوم بتاع ليبيين. ليبيا الناس يعيشوا اريتريين ولا صوماليين ولا سودانيين ولا اثيوبيين، والناس بدهم الحريه مع البلدهم، ما عندهمش ديمقراطي. البلدهم يجيوا ليبيا ما عندهمش ديمقراطي في البلد الافريقيه، ويجيوا ليبيا يجيوا اوروبا. والناس ليبيين عسكري ليبيين بس يضربون بالسلاح وياخذون في الحبس. نقول بس هذه مش كويس. العالم تشوف علينا، العالم شفنا، العالم تشوفنا، بس العالم تشوف هذول الناس بتاعنا، الدولة بتاعنا، الدولة الحبشيين بتاعنا، العالم بس تشوفنا. شوف العالم، خلينا بس نحن نعيش. الحبش بدهم يعيشوا في هذه الدنيا، ما بدهمش والو في هذه الدنيا. خليهم بس. الرئيس عندنا رخيص، سوداني رخيص، صومالي رخيص، إريتري رخيص، إثيوبيا رخيص، كلهم رخيص رخيص. وبعدونا واخرجنا في بلدنا بس نعيش كويس في اوروبا، بس اطلعنا في بلدنا. وهذا الرخيص الرئيس بس بدهم على الحرب، ياكلوا مع اف بي اي، ياكلوا مع اوروبيين، ودخلونا على حياتنا وخسروا الناس بتاعنا في ليبيا، خسروا في جبتي، خسرونا الناس بتاعنا الحبشيين، خسرنا بس كم عمر الناس مات. خلينا بس يا الليبيين، خلينا بس، بدنا حريه في هذه الارض، بدنا حريه في هذه الارض. خلينا بعد الناس دي اللي خلاص جرت انقاص مستنفرين بتاع العلفون زاد رحمه الله تخشاف، واحدين نجر واحدين بقوا سمك، بقوا دجاج هاني سنين وزيد، وهو على البحر حق الباقر الله بعلم، واحدين بار المزارع هناك قطع على اتجاه. الرساله دي للشعب ولحكومه ليبيا. مالكم يا ليبيين؟ مالكم؟ حصل ايه هو اللي جديد في الدنيا دي؟ يعني كارهين اللاجئين للدرجه دي، زي ما يكونوا هم يعني حابين او عايزين او مختارين ان هم يبقوا اللاجئين. ما لهم كارهينهم للدرجه دي؟ وين هالانسانيه؟ وين هالانسانيه يا ليبيين؟ اسمعوا الكلام ده. لا سوداني ولا تشادي، لا سوداني ولا تشادي، لا سوري ولا فلسطيني، لا سوري ولا فلسطيني. الترحيل الترحيل. كل من دخل للأراضي الليبية بالخلسة يعتبر مهاجر غير شرعي ويتم ترحيله. ما ناش محترفين بهم بطاقات اللاجئين، ما ناش محترفين بأي شيء. لن يكون هناك أي اعتراف أبدا. وينكن أمهات ليبيا؟ وين ضيعتوا إحساس الأمومة؟ وين ضيعتوه؟ الأبهات ليبيا وينكم؟ وين ضيعتوا الأبوة؟ وينو؟ مالكم قاعدين ساكتين؟ بتشوفوا وانتم ساكتين العذاب والأسودي. لكان ليشنو بتقولوا الأوروبيين والأمريكيين هم عنصريين؟ يعني ليشنو بتقولوا إن هم عنصريين؟ في عنصرية أكتر من كده؟ في عنصرية أكتر من كده في الدنيا دي؟ كارهين اللاجئ من شان هو لاجئ، زي ما يكون حابب، يعني زي ما يكون إريتريين يطلعوا من بلدهم ومن أهلهم، زي ما يكونوا السودانيين كارهين بلدهم وعايزين يطلعوا من بلدهم، زي ما يكونوا إثيوبيين، صوماليين، فلسطينيين، كلهم المصريين، كلهم زي ما يكونوا كارهين بلدهم وأهلهم من شان يبقوا لاجئين، زي ما يكونوا حابين إن هم يبقوا لاجئين ويشوفوا السواد اللي هم عايشينه ده. ما فيش في الدنيا دي أي واحد يحب إن هو يبقى لاجئ، بس ده خارج من أي إرادة، خارج من أي إرادة أي واحد مشان يبقى لاجئ، مشان يبقى هاجر أهله، ناسه، بلده، كل حاجة، مشان
يسيب كل حاجة من وراه مشان يبقى لاجئ. ما فيش أي واحد في الدنيا بيتمنى إنه هو يبقى لاجئ. الحاجة اللي انتوا لازم تفهموها إن الناس دي جاءت غصبا عنها لبلدكم لأي دولة. لما الواحد يبقى مهاجر ويطلع من بلده لدولة تانية ده غصب عنه. لو كان بخيار أو بإرادة ما فيش أي واحد يسيب أهله بلده وناسه ويطلع مشان يبقى مهاجر. لو انتوا بتعذبوا الناس بالطريقة دي يعني ليشنو بتصلوا؟ ليشنو تعملوا ثواب؟ ليشنو بتصوموا؟ وليشنو بتقولوا ان في ربنا سبحانه وتعالى؟ ليشنو يعني؟ منشان كده عليكم الله ارحموا الناس دول منشان يرحمكم الخالق. خلوا الناس دي تعيش بالسلام منشان يخليكم الخالق تعيشوا بالسلام. ما تبقوش قاسين للدرجة دي. منشان الهجرة مش أول مرة في الدنيا دي، من زمن الأنبياء كمان كان فيه هجرة، مش أول مرة في الدنيا. مشان كده ما تبقوش كارهين اللاجئين. اتذكروا وين كنتم ودلوقتي وين انتم، والله يعلم بكرة حيحصل ايه. ما بتمناش للشعب الليبيا وحش، بس الله يعلم بكرة حيحصل ايه بالطريقة اللي انتم ماشيين فيها دي، بالطريقة اللي انتم بتعذبوا الناس دي فيها. ولا حيحصل ايه الله يعلم. بنجي كل مرة كل شهر بنجي وبنقول يا شعب ليبيا، يا حكومة ليبيا، يا شرطة ليبيا، يا بوليس ليبيا، عليكم الله شوفوا الناس دي ما تعذبوهمش كده، خلوهم يعيشوا بسلام. لو في ناس مذنبين امسكوهم هم وعاقبوهم هم زي اي بني ادمين، يعني زي اي بني ادم كبني ادم، بس ما تعذبوش كل الناس. ليشنو كارهين للدرجة دي؟ والله انا مستغرب، عنديش كلام افسر بيه المواضيع دي. شوفوا الناس بيعذبوهم كيف في أبياتهم، بيطلعوهم من بيوتهم، مش عايزين يخلوهم يأجروا البيت، مش عايزينهم أي لاجئ يعيش في بلدهم. والله حرام عليكم يا ليبيين، حرام عليكم. خلوا في قلوبكم رحمة. وفي النهاية اتذكروا ما تنسوش إن الدنيا دي قلابة، في أي زمن تتقلب عليك. الناس اللي جاءت لبلدكم دي مشان تبقى لاجئين زي ما تكلمت عنه قبل شوية، الناس دي مش باختيارها، ده مش اختيار. انك تبقى لاجئ وتهاجر بلدك ده مش اختيار. وليكم كمان انتوا كمان بني ادمين زي ما حصل في الناس دي وطلعت من بلدها وهجرت بلدها. لو حصل نفس الشيء في الشعب ليبيا اتذكروا ان ده تاريخ، وتاريخ ما يتنسي. واي بلد تاني حتعمل ايه فيكم لازم تتذكروا الواحد لما يهاجر بلده مش باختياره ابدا، مش باختياره. ችግር ስለልብለና ማለት አይቆም ግን أمير تازل لقدا يقن نتكا يكونن ولا تنقركم مدى يتفلطوا لما تقبروا لكم مانياتو ناي ليبيا انت عابسنا ناي إثيوبيا خمتسي مانياتو تشكر كاب إسرائيل يدولن ناي إثيوبيا انت عابسنا ناي يمن كمتسي ناي سودان كمتسي ناي يوغندا خمتسي ناي جوبا خمتسي تقند عين ما يكتعصى زلوا أمير تازل إذا خمسات أكبر الله زلا ملكة من إيرترا شجر مقراف تكونا نعم مفتاح تكونا له أنت زي كوينو زي تبقى قصل طرح زي بقى سنة عند كوينو قصل تطرعنا نبزح أبتفعل على هاجرات قصل تطرعنا نفتر تسرع إيش نسقط صبوية كانت فلك خبر سلازي عيش معي ولادنا بخرينا خم صباعين نداي يسرعوا معنا في عزنا ليكون نداي غرينا قوموا استيك كنت ابطب جمره نتستحتتو ገንዘብ ንምኽፋል እናጻዓሩ ንሓደ ዓመት ዝተሰቀዩ ይርኢ ነይረ ኣዝዮም ተደኺሞም ስለ ዝነበሩ ደው ክብሉ እኳ ይኽእሉ ይነበሩን ክንቀሳቐሱ ክፍትኑን ከለዉ በእዳዎም ኣብቲ ሕፃ ምድረ በዳ ክንፈሓኹ ምስ ረኣኹ ኩሉ መታን ክውዳእ ብቕልጡፍ ክመውት ተመነኹ ግናኸ ስድራ ቤተይ ተኣምር ገይሮም ነዚ ገንዘብ እዚ ከም ገለ ገይሮም ክርዳእኒ ብዘይክእል መገዲ ካብ ኣዝማድ ኣዕሩኽን ካልኦት ሰባትን ክእክቡ ክኢሎም ኣብ መላእ ዓለም ንዝርከቡ ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት
ደለይቲ ፍትሒ ጋዜጠኛታትን ፖለቲከኛታትን ዘራኽብ ዓለም ለኻዊ መድረኽ እዩ ዓመት መፀ ኣብ ኖርዌይ ከተማ ኦስሎ ዝካየድ ኮይኑ ሓሓሊፉ ድማ ኣብ ዝተፈላለያ ዓለም ለኻውያን ከተማታት ከም ታይዋን ኒውዮርክ ሳን ፍራንሲስኮ ተወሰኽቲ ናይ ሳተላይት ኣኼባታት የዳልዩ ኣብዚ መድረኽ እዚ ካብ ዝተፈላለዩ ሃገራት ዓለም ዝመፁ ፖለቲካውያን እሱራት ነበር ካብ ሃገሮም ዝተሰጎጉ ተቃወምቲ ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ተመራመርቲ ቴክኖሎጅን ስነ ጥበባውያንን ይሳተፉ ተሳተፍቲ ዘሕለፍዎ ናይ ማእሰርትን ስቃይን ተመክሮታት ዘካይድዎ ዘለው ቃልሲ ከምኡውን ጨቆንቲ ስርዓታት ንህዝቦም ንምቁፅፃር ዝጥቀሙሎም ሜላታትን ነዚ ንምምካት ክውሰዱ ዘለዎም ስጉምትታትን የስምዑ እዚ መድረኽ እዚ ብፍላይ ኣብዚ እዋን እዚ ጨቆንቲ ስርዓታት ዝገብርዎ ናይ ዲጂታል ስለያን ሳንሱርን ንምብዳህ ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ብኸመይ ብውሕስ መገዲ ቴክኖሎጂ ክጥቀሙ ከም ዝኽእሉ ዓበይቲ ዘተታት የካይድ እዩ ብሓፂሩ ፎረም ናጽነት ኦስሎ ናይ ሰብኣዊ መሰላት ፎረም ዳቮስ ወይ ዳቮስ ኦፍ ሂማን ራይትስ ተባሂሉ ይጽዋዕ እዩ ንናጽነትን ዲሞክራሲን ዝቃለሱ ሰባት ዝተባብዕሉ ተመክሮኦም ዘካፍሉሉን ሓድሽ ስትራቴጂታት ዝሕንፅፅሉን ዓብዪ መድረኽ እዩ ኣብ 2022 ዓመተ ምህረት ኤርትራዊ ስደተኛን ግዳይ ኣሰጋገርቲ ደቂ ሰባትን ዝኾነ ፊልሞን ደብሩ ኣብዚ መድረኽ ተዓዲሙ ምስክርነቱ ኣስሚዑ ነይሩ One of the main risks of leaving my home country, Eritrea, ሓደ ካብቲ ንሃገረይ ኤርትራ ሓዲገያ ክወፅእ ከለኹ ዘጋጠመኒ ብድሆ እቲ ንህይወትካ ኣብ ሓደጋ ዘእቱ መስርሕ እዩ እቲ መግብን ማይን ክውዳእ ይኽእል ኣብ በረኻታት ምጥፋእ ኣሎ ወይ ድማ ብሰራዊት ሃገርካ ናይ ምቕታል ሓደጋታት ከጋጥም ይኽእል ካብዚ ኩሉ ተሪፍካ ናብ ጎረቤት ሃገር ብሰላም ክትበፅሕ እውን እንተኸኣልካ ብኻልኦት ደቂ ሰባት ተጫዊኻ ክትሽየጥ ትኽእል ኢኻ ስለዚ ሓደ ኤርትራዊ ካብ ሃገሩ ንምውፃእ እዚ ኩሉ ሓደጋታት ንኸጋጥሞ ፈቓደኛ ካብ ኮነ እቲ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ህይወት ክሳብ ክንደይ ዘስካሕክሕ ምዃኑ ክትግምቶ ትኽእል ኢኻ ኣነ ኣብ 2012 ዓመተ ምህረቴ ሃገረይ ክገድፍ ተገዲደ ድሕሪ ሒደት ሳምንታት ጥራይ ድማ ኣብ ግብፂ በረኻታት ሲናይ በእዳወይ ተንጠልጢለ ንላዕሊ ክእሰር ክኢለ ከመይ ኢለ ግን ግዳይ ኣሰጋገርቲ ደቂ ሰባት ኮይነ ቁርብ ንድሕሪት ንምምላስ ካብ 91 ንድሓር ኤርትራ በቲ ጨካን ምልካዊ መራሒ ኢሳያስ አፈወርቂ ትሰቐላ እቲ ስርዓት ነፍሲ ወከፍ ናይ ህይወት መዳያት ኣብ ኤርትራ ይቆጻጸር ቅዋም የለን ልዕልና ሕጊ የለን ብምርጫ ዝቆመ ወኪል ህዝቢ ወይ ሕጋዊ ናይ ተቃውሞ ሰልፊ የለን ነፃነት ፕረስ እውን ከምኡ እቲ መሰረታዊ መምርሒ ኩሉ ግዜ ከምቲ ንሕና እንብሎን እንደልዮን ግበር እንተዘይኮይኑ ግን ዝብል እዩ እቲ እንተዘይኮይኑ ግን ዝብል መፈራርሒ ድማ ደረት ኣልቦ ማእሰርቲ ወይ ቅጽበታዊ ቅትለት ማለት እዩ ኣነ ስደተኛ ኮይነ ተወሊደ ወለደይ ኣብ ግዜ ኩናት ካብ ኤርትራ ናብ ሱዳን ዝሃደሙ ስደተኛታት እዮም ነይሮም ኣብ ህይወተይ ስደተኛ ዘይነበርኩሉ እንኮ ግዜ ወለደይ ወዲ 11 ዓመት እንከለኹ ናብ ዓዶም ክምለሱ ምስ ወሰኑ ጥራሕ እዩ ሽዑ ንኤርትራ ንሒደት ዓመታት ኣብቲ ዝበለፀ ናይ ሓጎስ እዋን ክሪኣ ዕድል ረኺበ ሰባት ኩሉ ግዜ ኣብ ናይ ሓጎስ ስምዒት ዘለው ይመስሉ ነይሮም ምኽንያቱ ድሕሪ 30 ናይ ቃልሲ ዓመታት ልኡላውነትና ረኺብና ስለ ዝነበርና ሰባት ናይ መንግስቲ ፖሊሲታት ኣብ ማዕከናት ዜና ብጉህዶ ይከራኸረሉ ነይሮም በዓላት መዓልቲ ነፃነት ንሰሙናት ዝቕፅል ይመስል ነይሩ ንእሽተይ ቆልዓ እኳ እንተነበርኩ ካብ ናይ ጁባይ ገንዘብ ተጠቒመ ናይ ነፃ ጋዜጣታት እዕድግ ከም ዝነበርኩ ይዝከረኒ እዚ ዝገብረሉ ብዛዕባ ጅግንነታዊ ዛንታታት ተጋደልቲ ንምንባብ ጥራይ ነይሩ መሰረታውያን ሰብኣዊ መሰራት ኣብቲ እዋንቲ ከም ውህብቶ ወይ ርዱእ ይመስሉ ነይሮም ግናኸ ቀስ ብቐስ ናይ ጭቆና ምልክታት ክቀላቐሉ ጀሚሮም ጋዜጠኛታትን ሚኒስተራትን በቲ ገዛእ ሰልፊ ተኣሲሮምን ከም ዝጠፍኡ ተገይሮምን ንሳቶም ነዚ ጽዋዕ ዝተቐበሉ ንዲሞክራሲያዊ መዕረይታት ወይ ሪፎርም ብምጽውዖም ጥራይ እዩ እቲ ብመንግስቲ ዝተዋህበ ፍርቂ መብርሂ ንሳቶም ከዳዓት ምዃኖምን ነታ ሃገር ክሸጡ ይሕልኑ ከም ዝነበሩን እዩ ዘረድእ ዝኾነ መርትዖ ግን ኣይቀረበን ይኹን እምበር ገለ ሰባት ነቲ ናይ መንግስቲ ትረኻ ኣሚኖም እዮም እቲ ስርዓት ደድሕሪኻ ምስ መፀ ግን ክትበራበር ትጅምር ናይ ዩኒቨርስቲ ተምሃሮ ነቲ ዘይፍትሓዊ ናይ መንግስቲ ፖሊሲ ብምቅዋሞም ከም ገበነኛታት ይህደኑ ነይሮም ከቢድ መቕፃዕቲ ድማ ይወሃቦም ነይሩ
ብሓደ ለይቲ ነፃነት ፕረስ ጠፊዩ እታ እንኮ ዩኒቨርሲቲና ተዓፅያ ብናይ መንግስቲ ኮሌጃት ተተኪኣ ንሳተን ድማ ብመሰረቱ ወተሃደራውያን ኣብያተ ትምህርቲ እየን ኣብዚ ኮሌጃት ዝመሃሩ ተምሃሮ ከም ነፍሲ ወከፍ ካልእ ኤርትራዊ ዜጋ ኣብቲ ናይ ሙሉእ ህይወት ወተሃደራዊ ኣገልግሎት ከኣትዉ ይግደዱ ንሳቶም ሃገራዊ ኣገልግሎት ይብልዎ ብሓቂ ግን ንሱ ናይዚ ዘመን ዘመናዊ ባርነት ጥራይ እዩ ናይ ሙሉእ ህይወት ወተሃደራዊ ጉድድ ዕስክርና እዚ ማለት ክሳብ ኣካላትካ ስርሑ ዘቋርጽ ዝቕጽል ኣገልግሎት ማለት እዩ ብዛዕባ እዚ ኣገልግሎት እዚ እትሓስቦን ዘለካ ርእቶን ደፊርካ ዓዊልካ ክትዛረበሉ ኣይትኽእልን እንተዘይኮይኑ እቲ እንተዘይኮይኑ ግን ዝብል ናይቲ ስርዓት ምፍርራሕ ናባኻ ይበጽሕ ድሕሪ ኮሌጅ ናብ ሓደ ናይ ወተሃደር ክፍሊ እኳ እንተተመደብኩ ኣነ ግን ኣይከድኩን ምኽንያቱ ንዝኾነ ኣካል ባርያ ክኸውን ኣይደለኹን እዚ ሃገር እተሃንጸሉ ናይ ብሓቂ ሃገራዊ ኣገልግሎት እንተዝነብር ነይሩ ንሱ ክብሪ ምኾነ ነይሩ ግናኸ እዚ ብቐሊሉ ንሒደት ኣብ ስልጣን ዘለዉ ውልቀ ሰባት ዝጠቅም ውዲት እዩ ነይሩ ህይወተይ ኣብ ናይ ሓደ ኮነሬል ሕርሻ ክሕልፎ ወይ ንሓደ ጀነራል ቪላ ክሃንጸሉ ወይ ድማ ኣብ ናይ ወርቂ ማዕድናት ብኸንቱ ክጽዕር ኣይደለኹን ክፋል ናይዚ ምዃን ኣበኹ ኮይኑ ግን ኣብ ኤርትራ ግፋ ዝበሃል ናይ መንግስቲ ኣሰራርሓ ኣሎ ግፋ ማለት ወተሃደራት ወይ ናይ መንግስቲ ወከልቲ ሰባት ከምዚ ኸማይ ምዕስካር ዝኣበዩ ንምሓዝ ኣብ ከተማታትን ዓድታትን ሓድን ዝፍጽሙሉ እዩ ብዘይካዚ ብግፋ ኣቢሎም ንኻልኦት ካብቲ ሃገራዊ ኣገልግሎት ዝበሃል ዝጠፍኡ ንምሓዝ ይጥቀሙሉ ብሰንኪ እዚ መብዛሕትኡ እዋን ምስ ገለ ኣዕሩኽን ኣዝማድን ኣብ ዝተፈላለዩ ቦታታት ክሕባእ ነይሩኒ እዚ ንዓይ ቀጻሊ ናይ ፍርሒ ኩነታት እዩ ነይሩ ኣብ ኤርትራ በዚ ፍርሒ እዚ ዘይተተንከፈት ስድራ ቤት የላን ክበሃል ይከኣል እዚ ፍርሒ እዚ ድማ እቲ ክበጽሓካ ዝኽእል ሓደጋ ካብቲ ዘለኻዮ ኩነታት ዝዓበየ እዩ ነዚ ክትእምቶ እንተደኣ ክኢልካ ማለት እዩ ኣብ 2012 ዓመተ ምህረት ካብ ዝኽፉት ቤት ማእሰርቲ ክሃድም ዕድል ረኸብኩ ኣነን ጉጅለይን ነቲ ሓደጋታት ንፈልጦ ነርና ክንጭወ ከም እንኽእል ይርዳኣና ነይሩ ተመሊስና ናብ ኤርትራ ክንጥረስ ከም እንኽእል እውን ንግንዘብ ነርና ብጥንቃቐ ብዝሓዝናዮ መገዲ ግን ድሕሪ 3 መዓልታት ብበረኻታት ተጓዒዝና ናብቲ ኣብ ሱዳን ዘሎ ሸገራብ ዝበሃል ናይ ስደተኛታት ማዓስከር ክንበጽሕ ክኢልና ኣብዚ እዩ ከዓ እቲ ከም ግዳይ ኣሰጋገርቲ ደቂ ሰባት ዘጥረኽቦ ተመክሮ ዝጀመረ ካብቶም ቀዳሞት ብራሻይዳ ተጨውዮም ናብ ደቡብ ግብፂ ዝተጓዕዙ ሓደ ክኸውን እውን ከኣልኩ እቶም ዝጨወዩና ሰባት ምስቶም በደዊን ክጨቃጨቁ ንሪኦም ስለ ዝነበርና ናብቶም በደዊን ንሽየጥ ከም ዝነበርና ንፈልጥ ነርና ንዓዓቶም ንሕና ደቂ ሰባት ኣይነበርናን ንሕና ንዕኦም ገንዘብ ጥራይና ነርና ናብ ሲናይ ምስ ወሰዱና $3,500 ካብ ነፍሲ ወከፍና ሓተቱ እዚ ገንዘብ ምስ ተኸፍለ እንደገና ናብ ካልእ በደዊን ሸጡና ንሱ ድማ ብግዲኡ $30,000 ሓተተ እዚ ገንዘብ እዚ ንስድራ ቤተይ ከቢድን ፈጺሙ ዘይከኣልን ምዃኑ ይፈልጥ ነይረ ካልኦት ግዳያት ነቲ ዝተሓተትዎ ገንዘብ ንምኽፋል እናፀዓሩ ንሓደ ዓመት ዝተሰቐዩ ይርኢ ነይረ ኣዝዮም ተዳኺሞም ስለ ዝነበሩ ደው ክብሉ እኳ ይኽእሉ ይነበሩን ክንቀሳቐሱ ክፍትኑ እንከለዉ በእዳዎም ኣብቲ ሑፃ ምድረ በዳ ክንፈሓኹ ምስ ረኣኹ ኩሉ መታን ክውዳእ ብቕልጡፍ ክመውት ተመነኹ ግናኸ ስድራ ቤተይ ተኣምር ገይሮም ነዚ ገንዘብ እዚ ከም ገለ ገይሮም ክርዳኣኒ ብዘይክእል መገዲ ካብ ኣዝማድ ኣዕሩኽን ካልኦት ሰባትን ክእክቡ ክኢሎም ነቲ $30,000 ንምእካብ 3 ኣዋርሕ ወሲድሎም እዚ ክሳብ ዝእከብ ንሕና ብዘይ ምቁራጽ ንሳቐ ነርና መዓልታዊ መግረፍቲ ጸጋም እግርኻ ምስ የማናይ እግርኻ ይእሰር የማናይ እግርኻ ድማ ምስቲ ዝቕጽል ዘሎ ሰብ ጸጋማይ እግሪ ይእሰር ህድማ ፈጺሙ ኣይሕሰብን ናብ ስድራ ቤትካ ክድውል ይገብሩኻ ንሰዓቶም ክትዛረብን ከለኻ ድማ ዝመክኽ ፕላስቲክ ኣብ ኣካላትካ ይኽዕውልካ እዚ ከዓ ስድራ ቤትካ ነቲ ኣውያት ሰሚዖም ብቕልጡፍ ንኽኸፍሉ እዩ ኣብ ናሕሲ የንጠልጥሉኻ እቲ መግረፍቲ ይቕጽል ሓደ ግዜ ድማ ቁልቁል ኣፍካ ይደፍኡኻ እሞ ይገርፉኻ እዚ ቴክኒክ እዚ ከዓ ኣብ መወዳእታ ንኽልቲኡ ኣእዳወይ ዘበላሸዎ ኣእዳወይ ስምዒት መሃብ ደው ኣበሉ ከም ከሰል ጸሊም ሕብሪ ድማ ሓዙ እቲ ስጋ ብቐሊሉ ከም ዝመክኽ ፕላስቲክ ከንጠብጥብ ጀመረ ኣካላተይ ስርሑ የቋርጽ ከም ዘሎ እፈልጥ ነይረ እቲ ገንዘብ ምስ ተኸፍለ ናብ ሓደ ሕያዋይ በደዊን ተመሓላለፍኩ ከምቶም ቅድሚኡ ዝነበሩ ዘይኮነስ እዚ ሰብኣይ እዚ ንዓና ሕያዋይ ሰብ ነይሩ ኣየሳቀየናን እኳ ደኣ ምስ ካልኦት ጉጅለ ኤርትራውያንን ሱዳናውያንን ስደተኛታት
ናብ እስራኤል ብሰላም ክንበጽሕ ሓጊዙና እቲ ዝቐጸለ 3 ኣዋርሕ ኣብ ናይ እስራኤል ሆስፒታል ኣሕሊፈዮ ኣብኡ ድማ ምቑራጽ ኣካል ዝብል ቃል እሰምዕ ነይረ ምኽንያቱ ኣእዳወይ ንምድሓን ካልእ ተስፋ ስለ ዘይነበረ ግናኸ ድሕሪ ገለ ፈተናኣዊ መጥባሕትታት ገለ ክፋላት ኣእዳወይ ከሕውዩ ክኢሎም ንህይወተይ እውን ኣትሪፎማ ካብ ሆስፒታል ምስ ወጻኹ ንሓገዝ ምስ ትካላት ክራኸብ ፈተንኩ ከምኡ እውን ቃለ መሕትት እገብር ነይረ ብዛዕባ ሕጂ እውን ዝቕጽል ዘሎ ገበናት ምስግጋር ደቂ ሰባት ኣፍልጦ ንምዕባይ ምዝራብ ጀሚረ ኣብቲ እዋን ዳርጋ ዝኾነ ሰብ ብዛዕባኡ ይዛረብ ኣይነበረን እዚ ንዓይ ሕልሚ ይመስል ነይሩ ኣብ ጎረቤት ኣሽሓት ሰባት ብኸምዚ እናሞቱ ብኸመይ ንሓንቲ ደቂቕ እኳ ናይ ዜና ግዜ ይንፈጎም ቁርብ ናብ መጻኢ ንምዝላል ዝኣክል ድሕሪ ነዊሕ ናይ ፊዚዮተራፒን ምውህሃድን ኣብ ጀርመን ቀስ ኢለ ክጽሕፍ እኳ እንተኸኣልኩ ነቲ ናይ ቀደም ናይ ሶፍትዌር ምምዕባል ስራሐይ ክቕጽሎ ኸኣልኩ እዚ ዛንታ እዩ እዚ ዛንታ እዚ ናይቶም ቁፅሪ ዘይብሎም ካልኦት ስደተኛታት ዛንታ እውን እዩ ገሊኦም እኳ ካብዚ ናተይ ንላዕሊ ዘሰንብት ተመክሮ ኣለዎም ኣብ ኤርትራ ሓድሽ ማዕበል ጭካነ ኣሎ እቲ ባህላዊ ሞራል ሕብረተሰብና ክሳብ ዳርጋ ከምዘየለ ተባላሽ እዩ እቶም መብዛሕትኦም ካብ ኤርትራ ክወፁ ዝፍትኑ ዘለዉ ሰባት ኣብ ናይ መጀመርታ 10ታት ዓመታት ዕድሚኦም ዘለዉ ቆልዑ እዮም ምኽንያቱ ክጸንሕሉ ዝኽእሉ ሓደ ምኽንያት እኳ ስለ ዘይብሎም ኣብዚ እዋን እዚ እቲ ምልካዊ ስርዓት ኤርትራ እቲ ከም ናይ ኣፍሪቃ ሰሜን ኮርያ ዝፍለጥ ስርዓት ምዕራባውያን ትካላት ኣብ ዶባት ኤርትራ ክሰርሓ ብምፍቃድ ምስ ምዕራባውያን ዘለዎ ርክብ ከማዕብል ይፍትና ኣሎ ግናኸ እዚ ማለት እቲ ስርዓት መንገዲ ቀይሩ እዩ ማለት ኣይኮነን እዚ ማለት እቶም ሕጂ እውን ኣብ ኤርትራ ዝነብሩ ዘለዉ ኣሕዋተይን ኣሓተይን ኣብዞም ትካላት ተቖፂሮም ናብ ናይ ሙሉእ ህይወት ባርነት ከኣትዉ እዮም ማለት እዩ ስለዚ ዝኾነት ሃገር ወይ ትካል ምስዚ ስርዓት እዚ ፋይናንሳዊ ውዕል ክህልዎም ወይ ክህልዎም ዝሓስቡ እንተለዉ ኣይትግበርዎ ይብሎም ነዚ ስርዓት እዚ ብገንዘብ ምድጋፍ ኣቋርፅዎ ምኽንያቱ ካብዚ ገንዘብ እዚ ንህዝቢ ዝበፅሕ ተረፍ የለን ኣነ ኣብ ኤርትራ ከለኹ ጽቡቕታት ነይሩኒ ግናኸ ክነብረሉን ክጥቀመሉን ዝኽእል ህይወት ኣይነበረንን ኣብ ኤርትራ ናይ ሚልዮናት በዓል ጸጋ ካብ ምዃን ኣብ ጀርመን ኣብዚ ሕጂ ዘለኽዎ ናይ ጎደና ተመጽዋቲ ምዃን ይመርጽ ምኽንያቱ ኣብ ኤርትራ ህይወተይ ናተይ ኣይኮነትን ክመውት ደየ ክነብር ነፃ ክኸውን ደየ ክእሰር ብናይ ገለ ውልቀ ሰባት ድሌት ጥራሕ እዩ ዝውሰን እምበር በቲ ኣነ ዝገበርክዎ በደል ኣይልክዕን ንሕና ናይ ገንዘብ ጸገማት የብልናን ስደተኛታት ናይ ድሕነት ፍትሒ ከምኡውን ነፃነት ጸገማት እዩ ዘለና ስለዚ ተስፋ እገብር ከምኡውን እምነን እጽልይን ሃገራት ፖሊሲታት ክሕንፅፃን ከለዋ ስደተኛታት ካብቲ ቅድሚ ሕጂ ዘሕለፍዎ መከራ ዝኸፍእ ሕግታት ከተኣታትዋ እንተፈቲነን ንስኻትኩም ዓዊልኩም ኣይፋልን ብሽመይ ክኸውን ኣይፍቅድን ክትብሉ ከምኡውን ምናልባት እተን ነዚ ናይ ስደተኛታት ጉዳይ ከም ጾር ክርእኦ ዝደልያ ሃገራት ነዚ ዛንታታት እዚ ዘክርኦ ይብለን ፊልሞንን ካልኦት ከምኡ ዝበሉ ሰባትን ስደተኛታት ክኾኑ ምርጫኦም ኣይኮነን ናይ ፊልሞን ኣካላት ተሸይጡን ንሞትውን ተቓሊዑን ነይሩ ስለዚ ፊልሞንን ካልኦት ከምኡ ዝበሉን ንህይወቶም ክሃድሙ ነይርዎም ምስ ቁርብ ናይ ምውህሃድ ፃዕሪ ድማ እዚ ናይ ስደተኛታት ጸገም ዝበሃል ኣብ መወዳእታ ንኹለን ተቐበልቲ ሃገራት ከም ናይ በረኸት ምኽንያት ክኸውን ይኽእል እዩ ኣብ ኤርትራ ዘሎ ምልኪ ንምብቃዕ ሓግዙና ምእንቲ ኣብ መንጎ ምልካዊ ስርዓትን ነጋዶ ደቂ ሰባትን ተቐርቀርና ኸይንነብር